السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ صحیح؟ صحت ٹھیک ہے؟ طبیعت فٹ فاٹ۔ دیکھو، دیکھو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، بہت محنت کر رہے ہیں۔ کیا کر دی محنت تمہارے سامنے۔ یہ کس سے چل رہا ہے؟ جنریٹر سے چل رہا ہے یہ؟ ہاں، یہ جنریٹر سے۔ واہ۔ سب مٹی جنریٹر کی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، بس تمہارے دعائیں چاہیے۔ اے تکے ویورز، کس طرح جڑا نا گول رنگ بنانے پے، تکی سکنے سو۔ یہ بہت خطرناک ہے۔ واقعی بہت خطرناک ہے جی۔ اس کے اندر ہاتھ ہے، بندے کا ہاتھ ختم۔ بندہ ہاتھ ختم۔ کھینچ لیتا ہے نا ہاتھ، ظاہر ہے وہ مشین۔ اے تکے ویورز، کس طرح جڑا نا مشین کم کرنی ہے۔ یہ بینڈ کریں گے، اس کو ہتھوڑے سے بنائیں گے۔ اچھا، ابھی اس کو ہتھوڑے سے بھی سیٹ کریں گے؟ ہاں، اس کو مزید سیٹ کریں گے۔ اچھا، ہتھوڑے کے ساتھ۔ یہ جان لگتی ہے۔ بھگوان ہتھوڑے کے ساتھ اس کو سیدھا کریں گے، اس کے اندر ڈالیں گے۔ وہ دیکھو، یہ ٹھیک ہے، جیسے یہ کمپلیٹ ہوا ہوا ہے، اس طرح۔ تکی سکنے ہو، بہوں محنت والا کم ہے، تکی سکنے ہو کتنی ہارڈ ورکنگ ہے اس نے۔ اور یہ مشین جڑی ہے نا، آخنے کہ بہوں ٹف مشین ہے اس نے، وہ تکو باہر ہوئی، ایگزٹ ہوئی گیا۔ اے تکو دوبارہ تو پان لگے۔ یہ نیچے والی سائیڈ جڑی ہے نا، ادھر بھی بندے کم لگے نے، تکی سکنے سامنے ساں کنٹینر رہائشاں وغیرہ، وہ نیچے تکی سکنے زمیناں وچ بھی، اتھا بھی بندے لگے نے کم۔ یہ سارے رنگ بنائی کے تے یہ سارا سٹاک کیتے نے۔ مڑی کے اتھوں یہ پھر کھڑنے نے نیچے والی سائیڈ، اتھا جائی کے تے وہ سامنے پرون لگے نے، تکو سارا وہ پورا کمپلیٹ کرن لگے نے۔ یہ مڑی کے کمپلیٹ کری کے تے اتھا اپر آندے نے، تکی سکنے ہو۔ اے مناظر تساں تکنے پے جناب رٹھوا ہریام برج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ ویورز تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج پھر جناب اگین میں لئی کے آیا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ بہت زیادہ دوستاں نے کمنٹ اچھنے سن پے کہ تساں اس کی نا ڈیلی نی بنیاد پر رکھو تے ڈیلی جڑا نا اس نے ولاگ اپلوڈ کرو۔ تے ڈیلی لانا تھوڑا جہا مشکل ہے، اس نے پر تھوڑا اگے جائی کے تفصیل نال گل کرساں۔ تے فی الحال جڑا وے نا، تساں کی اج نے ولاگ اچ دسنے آں کہ اس لے جڑا نا مزید اتھا کیا اپڈیٹ ہے، جڑا شٹرنگ ہوئی رہی سی، او کتھا تکر پہنچی ہے، بورنگ نا جڑا ڈرلنگ نا کم ہے، او کتھا تکر پہنچیا۔ تے باقی جڑا بیک سائیڈ پر تساں تکنے پے ہو جناب، لیبر کم کرنی پئی ہے، اے وی تساں کی دساں کہ کس طرح جناب ورک آؤٹ ہوئی رہیا ہوئے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں سارے نی جڑا پسندیدگی نا، تے تساں سارے نا جڑا نا بہت بہت شکریہ کہ تساں ہمارے ولاگ پسند کری رہے ہو، اپریشیٹ کری رہے ہو، میسج کری رہے ہو۔ تے ایک ریکویسٹ ہے کہ تساں جڑا ہماری ویڈیو تکنے ہونے ہو، تساں کی پسند اچھنی ہے، تساں اس کی لائک کری چھوڑے کرو، ہمارے چینل کی سبسکرائب کرو تے اور ہماری ویڈیو کی شیئر بھی کرو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تکنے پے تساں کہ بورنگ ہوئی رہی ہے، تکنے پے او مشین جڑی ہے نا آن اس لے ورکنگ کنڈیشن وچ ہے۔ تے سامنے جڑا وے نا پلر نی جڑی ہے نا، تساں تکنے پے او شٹرنگ جڑی ہے نا، او تقریباً 75% ہوئی گئی ہے۔ لاسٹ ولاگ اس وقت تکیا سی نا کہ ادھی تو بھی اجے گھٹ سی شٹرنگ، لیکن ہے کہ ہن تکی سکنے اساں کہ بس کلے تک نا اے شٹرنگ جڑی ہے نا اس پورے پلرا نی کری چھوڑسن۔ تکنے پے اساں سامنے بالکل بیسمنٹ چوں جڑا نا اس نی شٹرنگ شروع ہوئی ہے، تے ہن تکی سکنے ہو کہ کتھا تک لے گئے۔ اور اے سیکنڈ والا جڑا پلر ہے، اس نے تکنے پے اساں کہ ڈرل ہونی پئی ہے، تکی سکنے اساں۔ اس ڈرل جیڑی ہے نا، اے کمپلیٹ ہوئی جاسی، جیڑا اے 45 فٹ جیڑا نا، اے اس نی بورنگ نا جیڑا نا پیمانہ او ہے، 4 فٹ جیڑا نا اس نی چوڑائی ہے، تے 45 فٹ جیڑا نا اس نی گہرائی ہونی ہے۔ تے جس لے او پورا ہوئی جانا، تے فیر اس نے وچ جیڑا نا تکی سکنے ساں کہ پورا جیڑا او جالا، پائلنگ جیڑی ہے نا، او پانے، تے اس نے وچ فیر جیڑا نا کنکریٹ پانے۔ تکی سکنے ساں۔ ڈرل کری کے تے ہن مٹی کڈی کے تے واپس اچھنی پئی بورنگ۔ اے تکنے پے او۔ ہن اس مٹی کی جیڑا نا باہر جیڑا نا ایگزٹ کرنے تے فیر مڑی کے دوبارہ تو فیر بور اچ مارنے، تکو۔ اس تکنے پے او کم جیڑا میرپور آلی سائیڈ پر، تے ماڑے بہت سارے جیڑے دوست نے، ماڑے جیڑے سبسکرائبر ہیں، ماڑی یوٹیوب فیملی ہے، انہاں نے میسج اچھنے سن پے کہ اساں کی جیڑا بورنگ آلا جیڑا عمل ہے نا، اس نا وی اساں کی جیڑا نا لائیو جیڑا اساں تکنا چاہنے آں، تے اساں اس نی وی جیڑی ہے نا ویڈیو بنائی کے تے اپلوڈ کرو۔ تساں جیڑا نا لاسٹ تکیاں ہوسن ماڑیاں جیڑیاں، تقریباً ویسے تاں بہت زیادہ ویڈیو ہوئیاں، لیکن دو ویڈیو جیڑیاں ماڑیاں لاسٹ ہن، او تقریباً اک دن گیپ نال جیڑیاں نے میں اپلوڈ کیتیاں۔ تے تساں ساریاں نا بہت زیادہ پیار ہے، بہت زیادہ تساں انہاں کی پسند کیتا وے، تے ساریاں نا بہت زیادہ شکریہ۔ صرف اے ریکویسٹ ہونی ہے کہ جس لے تساں ویڈیو کی تکنے ہو نا، تے اس کی جیڑا نا ماڑے چینل کی سبسکرائب بھی کری چھوڑے کرو، تے جیڑی ویڈیو ہے نا اس کی لائک بھی کری چھوڑے کرو، تے اک کمنٹ کری چھوڑے کرو۔ اے جیڑا نا تساں نی طرفوں اک حوصلہ افزائی ہونی ہے کہ جتنی محنت نال اے ویڈیو بننی ہے، اتنا ٹائم اس کی لائی کے ویڈیو تیار ہونی ہے، فیر مڑی کے اس نی ایڈیٹنگ ہونی ہے، تے اے سارے معاملات تساں سمجھنے ہو۔ تے تساں کی جیڑا نا اتنی ریکویسٹ ہے کہ جیڑا نا اگر تساں ویڈیو تکنے ہو، تے اگر تساں ویڈیو پسند اچھنی ہے، تے چینل کی سبسکرائب لازمی کرے کرو۔ پارلی سائیڈ جیڑا وے نا، اساں تکنے پے ہو کہ او بن جیڑا نا دوبارہ بنان لگے وے نا، او تکی سکنے ہو۔ کل جتھا کم سٹارٹ ہویا سی نا، تساں کی نظر اچھنا ہوسی سامنے کہ مشین جیڑی ہے اک سائیڈ بکلین لگی ہے، دوئی سائیڈ جیڑا نا او بن بنن لگے آوے۔ تے ہن بن بنائی کے نا اس کی تے تکی سکنے ہو، کل آلی جیڑی جگہ نا او ساری تقریباً فائنل ہوئی گئی ہے۔ مٹی جیڑی ہے نا اس نے راؤنڈ وچ لئی آندی ہے آخری پلر نے۔ تے ہن جیڑا نا اس کی اگوں بند کی بند کرسن، تے فیر مڑی کے اندروں جیڑا نا پانی پائپ لائی کے نا موٹراں نال اے باہر کڈسن۔ اے کل جیڑا اتھا بندے سن موجود، انہاں نال ماڑی گل ہوئی سی، تے انہاں دسیا سی کہ اساں جیڑا نا پائپ نال جیڑا نا پانی ایگزٹ کرساں۔ اس وقت تکنے پے ہو رٹھوعہ ہریام برج جیڑا وے، گزشتہ جیڑا نا 15، 18 سالاں تو جیڑا سی او لٹکیا سی، تے مڈل وچ جیڑا نے سن کہ اس نے بیم نہیں بنی سکنے، پلر نہیں بنی سکنے، تے لہذا جیڑا نا اس کی سٹاپ ہوئی گیا سی اور عوام نا جیڑا نا ارباں روپیہ جیڑا وے او ڈبیا سی۔ کتنیاں حکومتاں آئیاں، کتنے وزیر اعظم بدلے، لیکن کسا بھی اس نے پر غور نہیں کیتا۔ لیکن لکیلی جیڑا نا، جو ساڑی جیڑی موجودہ حکومت ہے انوار الحق صاحب نی، ساڑے جیڑے بھمبر نے وزیر اعظم ہن، انہاں اس نے پر نوٹس لیا تے انہاں کہیا کہ اس پل کی جیڑا نا مکمل کرساں۔ باقی جیڑی اتھے نی موجودہ قیادت ہے، انہاں نے بھی اس نے نال ساتھ سی۔ تے الحمدللہ اے ہے کہ اس نے پر پریکٹیکلی کم جیڑا نا سٹارٹ ہوئی گیا وے۔ تے انشاءاللہ اساں امید کرنے آں کہ بہت جلدی جیڑا نا اے پل جیڑا او مکمل ہوئی جاسی۔ تکنے پے بوٹ بھی جیڑی ہے نا پاروں راہ رہی ہے، جسلے کوئی بندہ اتنے کم شم نہ کوئی چیز پار کھڑنی آننی ہونی ہے تو بوٹ استعمال کرنے، کیونکہ پانی جیڑا نا وچ اجے کافی سارا وے۔ تکنے پے او ہن دوبارہ تو جیڑا نا او مشین جیڑی ہے نا اس چائی لیا ویٹ، تے ہن جیڑا نا دوبارہ فیر بورنگ اس ہے او جناب نا ریڈی ہوئی گئی ہے، اے تکی سکنے ہو۔ کافی زیادہ دوستاں نے میسج اچھنے سن پے کہ تساں ڈیلی نی بنیاد پر جیڑی جو بھی اتھا اپڈیٹ ہونی ہے نا، تساں اس کی جیڑا وے او اپلوڈ کرو، لیکن ڈیلی اتھا جیڑا بہت مشکل ہوئی جانا وے، کیونکہ اک سمپل ویڈیو نہیں بنانی ہونی، فیر اس نی ایڈیٹنگ بھی کرنی ہونی ہے، فیر اس نا تھمب نیل ہونا، ٹائٹل ٹیگ، ایوری تھنگ، تے او بہت زیادہ جیڑا نا اس نے چ ورکنگ، جیڑا ٹائم بہت زیادہ لگی جانا۔ لیکن ہے کہ میں کوشش کرساں انشاءاللہ کہ جتنا ہوئی سکیا ماڑے کولوں اک دن نے گیپ نال، دو دن نے گیپ نال جیڑا نا تساں کی اس نی اپڈیٹ جیڑی ہے نا، او کمپلیٹ تساں کی ماڑے چینل پر لبسی۔ تساں نا جیڑا نا اس ویڈیو کی جیڑا پسند کرنے ہو، اس کی زیادہ زیادہ شیئر کرے کرو، اس کی سبسکرائب کرے کرو ماڑے چینل کی، تے ماڑی ویڈیو کی لائک بھی کرے کرو۔ تے اے تساں نی طرفوں ایک اپریسیشن ہونی ہے۔ اج نے ولاگ وچ تساں جیڑا وے نا پروسیس تکیا وے کہ کس طرح جیڑا نا او بورنگ ہونی پئی ہے۔ اے بورنگ آلی مشین جیڑی ہے، ڈرل آلی جیڑی ہے نا، اے تساں کافی ٹائم جیڑی ہے نا ماڑے ولاگ وچ تساں تکی ہے کھلتی وی، لیکن اج جیڑا تساں اس کی تکیا وے ورکنگ وچ۔ اے سامنے تساں تکنے پے ہو، اے بوٹ کھلتی وی ہے۔ تے اتھوں جیڑا نا اگر کوئی کم ہونا تے اتھوں بندے پار جانے۔ او سامنے جیڑی بلو آلی جیڑی ہے نا کھلتی بوٹ، اتھا جائی کے ٹچ کرنے۔ تے او سامنے جیڑا تساں تکنے پے ہو کہ مشین لگی وی ہے، تے اس نے جیڑا نا راؤنڈ وچ جیڑا نا او بن دوبارہ تو بنن لگے وے۔ بکلین جیڑی او وی تساں تکنے پے ہو، میں تھوڑا جیا سائیڈ اپروں تساں کی میں ویو کروانا واں کہ او سامنے تساں تکنے پے ہو کہ اس سائیڈ جیڑا نا سٹل جیڑا ورکنگ وچ ہے بکلین، تے او جیڑا نا اس بن کی جتھوں ٹوٹا سی نا اتھا دوبارہ تو جیڑا وے او مٹی پانے پے۔ تے کلا تو لگے ن، پرسوں تو جیڑا نا اس بن کی جیڑا وے نا اچا کرنے سا اور چڑھائی اس نی جیڑی ہے نا او بیلنس کرنے واسطے۔ تے اسے نال جیڑا میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ امید کرنا کہ تساں کی اج نا ماڑا ولاگ پسند آیا ہوسی، ماڑے چینل کی سبسکرائب کر چھوڑو۔ اگین جیڑا ریکویسٹ ہے، تے اس تو بعد ماڑی جیڑی ویڈیو اس کی لائک بھی کر چھوڑو، اس کی زیادہ زیادہ شیئر کرو۔ تے انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ جتنا بھی اس نی کوریج ہوئی سکنی ہے انشاءاللہ میں کرساں۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔